السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں پروگرام ݙیہدے پئے ہو سوجھل سوچ۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ سوجھل سوچ دی ماشاءاللہ مقبولیت دا اندازہ ہیں ڳالھ کنوں تھیندا ویندے کہ سارے جنوبی پنجاب تے جنوبی پنجاب توں ٻاہر جتنا پورا پاکستان ہے جناب، بڑے شوق نال، بڑے ذوق نال ایں پروگرام کوں ݙیہدے پئن اور اونکوں پسند وی کریندے پئن، اور جتھاں جتھاں پروگرام پہنچدا پئے ادبی حلقیں سپیشل، تے ادبی حلقیں دی طرف کوں ساکوں مختلف شعراء کرام دے جیڑھے ہن او کتاباں وی وصول تھیندیاں پئن۔ تے بڑی خوشی دی ڳالھ ہے جناب، بڑے فخر دی ڳالھ ہے کہ سرائیکستان ٹی وی دا پروگرام جیڑھا ہے سوجھل سوچ مقبولیت دی بلندی تے پہنچدا ویندے۔ بالکل جناب، اے تہاݙی ہی پسند دے مطابق ہی پروگرام ترتیب ݙتا ویندے، تہاݙے پسندیدہ شاعریں دے کلام دے مطابق انہاں دی کتابیں کوں جیڑھا نا اتھاں تبصرے واسطے جیڑھا نا پروگرام نشر کیتا ویندے۔ تے جناب، ساݙے جیویں پچھوں پروگرام تھی چکے ہن، ایم زیڈ کنول بھیݨ دا پروگرام۔ جی بالکل، اور ساݙے سرائیکی وسیب دے جتنی وی مہاندرے ساݙے شاعر ہن، ادیب ہن، قلم کار ہن، تخلیق کار ہن، اپݨے کتاباں بھیجیندے پئن۔ تے پچھلا پروگرام جیڑھا او ہک پروگرام ساݙی بھیݨ ایم زیڈ کنول لاہور توں انہاں دا پروگرام کیتا ہاسے، قوس قزح دی زنجیریں تے ہک منٹ بی بی اوکھئی۔ تے ایویں ہی جیڑھا نا اوچ شریف کنوں ساݙے ٻہوں پیارے بھرا جیڑھے ہن، او ہن فہیم رضا کاظمی صاحب دی کتاب مدینۃ الاولیاء اوچ شریف دی تاریخ دے اتے اساں پروگرام کیتا ہئی۔ تے اڄ ولا اوچ ہی شریف کنوں جناب ساݙے بھرا ہن ہک، جناب ہمراز اوچوی صاحب ہن، جنہاں دی کتاب ہے دسمبر جا چکا تے ہر پھل زخمی۔ اے ݙو کتاباں ہن سئیں، انہاں دیاں ساکوں جیڑھا نا وصول تھئن۔ تے تساں ݙیہدے پئے ہو ناظرین، اے ہے دسمبر جا چکا۔ جی بالکل، دسمبر بالکل چلا ڳیا، ہݨ تاں جناب موسم بہار دا موسم ہے، دسمبر واقعی چلا ڳیا۔ تے اے انہاں دا جناب پچھوں، اے ݙیہدے پئے ہوسو۔ جی بالکل، اے ایندا کتاب دا پچھلا حصہ۔ تے ایویں ہے ہر پھل زخمی، اے ہے جناب کتاب ہک انہاں دی سرائیکی دے وچ کتاب ہے، اور ایندا بیک سائیڈ پچھلا حصہ جناب، یقیناً۔ تے دسمبر جا چکا دے حوالے نال میں تھوڑا جیہا جیڑھا ہے نا ذکر کریساں جناب۔ انہاں نے لکھے کہ سرائیکی دی ماں محترمہ کائنات ملک صاحبہ، سرائیکستان ٹی وی دی نذر، بصد خلوص، ہمراز اوچوی قادری صاحب۔ تے قادری صاحب، بڑی مہربانی، تساں جیڑھا نا ساکوں کتاب بھیجی ہے، اور اساں انشاءاللہ اپݨے پروگرام سوجھل سوچ وچ اینکوں جناب شائع وی کریندے پیوں، اور پروگرام تساں ݙیہدے ٻیٹھے ہوسو کہ بڑا سوہݨا تہاݙا پروگرام جیڑھا ہے، اے تہاݙی پسند، لوکیں دی پسند دا جیڑھا پروگرام ہے، جاری ہے۔ جناب، تھوڑا جیہا میں اوچوی صاحب دے بارے ݙسا ݙیساں کہ اے ہمراز اوچوی صاحب اوچ شریف دے ٻہوں ہی پیارے شاعر ہن۔ انہاں دیاں ترے کتاباں دے جیڑھا نا مجموعی شعر ہیں، مجموعی شعری، سوری، شعری مجموعہ جیڑھا ہے، او شائع تھی چکے۔ انہاں کوں علمی ادبی حلقیں چ خوب پذیرائی ملی ہے جناب۔ ریڈیو پاکستان بہاولپور توں وی کئی انہاں دے پروگرام تھی چکے ہن۔ ایندے علاوہ جیڑھا ہے نا لاہور جگنو انٹرنیشنل کوں انہاں نے ایوارڈ وی گھدا ہوا ہے۔ ادب دی خدمت کریندے کھڑے ہن جناب۔ اینجھے لوگیں کوں اساں سلام پیش کریندوں کہ او اپݨے حالات نال کمپرومائز کر تے خود کوں کمزور نہیں کیتا۔ جی جناب، دسمبر جا چکا جیڑھا ہے، اے ٻہوں خوبصورت جناب ایندا ٹائٹل ہے، ݙیہدے پئے ہوسو، ٻہوں خوبصورت ٹائٹل ہے جناب۔ اور ایویں ہی جیڑھا نا تقریباً اے 112 صفحات تے مشتمل اے کتاب ہے، بہت خوبصورت ایندی چھپائی وی ہے، بہت خوبصورت ہے جناب۔ ایندے اتے کجھ جناب سارے جیڑھا نا تبصرہ نگاریں نے جیڑھا نا اتھاں انہاں دے تبصرہ کیتے تے میں تھوڑا جیہا پڑھ تے سݨاساں۔ ایندے جناب مسرت، سوری، بتول مسرت راولپنڈی توں وی لکھدے ہن۔ اوندے بعد جناب ایندے علاوہ جیڑھا ہے نا سید فہیم رضا کاظمی صاحب نے وی انہاں دے تبصرہ لکھے، اور انہاں دی جیڑھا ہے نا علمی ادبی جیڑھی انہاں دی ہے، انہاں نے دعائی، کاشف خدمات کوں خراج تحسین پیش کیتے اور انہاں نے دعا ݙتی کہ مزید زور قلم اور زیادہ۔ جی نا، طاہر بلوچ اسلام آباد توں، انہاں نے وی انہاں تے بہت خوبصورت تبصرہ لکھے جناب۔ اور ایویں ہی، ہاں جناب، راشدہ مہین ملک صاحبہ ہن، جیڑھی کہ اسلام آباد توں، بہت خوبصورت شاعر ہن جناب۔ او آہدن کہ ہمراز دیاں غزلاں ایک خاص رعنائی کیفیت ہے، ان کے ہاں میر تقی میر، غالب اور خواجہ غلام فرید کے اثرات واضح ہیں۔ ہمراز اوچوی صاحب دی دسمبر جا چکا ہے، تو تھوڑی جئی تہاکوں ݙسائے۔ تو انشاءاللہ جیڑھا نا اساں دعا کریندوں کہ جیڑھے سارے مہاندرے شاعر ہمراز اوچوی صاحب کوں اللہ تعالیٰ مزید عزت ݙیوے، انہاں کوں مزید حوصلہ ہمت ݙیوے کہ مزید اچھے اچھے کتاباں جیڑھے نا او ایویں لکھدے رہ ونڄن تے اساں ایویں پڑھدے رہ ونڄوں تے ݙیہدے رہ ونڄوں۔ جی ناظرین، میکوں ݙیسو اجازت تے زندگی نے وفا کیتی، ول حاضر تھیساں ول نویں کتاب نویں شہر دے نال۔ تے ݙیسو اجازت، اللہ حافظ۔